نالا نشان مٽجي ويندا. جن جا جاگير هئا، جن جا بنگلا هئا، جيڪي فيصلا ڪندا هئا، اهي به ويا هليا. ير رات جو ويٺاسين، اوچتو همراهه کي سور پيو، سواري هئي ڪونه، راڄي تائين به ڪونه پناسين. سواري هجي ها نه، راڄي تائين پڄي وڃون ها ته به همراهه ڪر بچي پيا. معنيٰ مئو تڏهن جڏهن سواري ڪونه هئي. جي سواري هجي ها نه ته مري ڪونه ها. همراهه پيا. هي اسان جا تبصرا آهن. هلا اسين تڏهن مئاسين جڏهن اسان وٽ سواري ڪونه هئي. پير سائين پاڳارو ڪيئن مئو؟ ڇا ان وٽ سواريون ڪونه هيون؟ ڇا ان وٽ ڊاڪٽر ڪونه هئا؟ يا هن وٽ دوا جي لاء پئسا ڪونه هئا؟ ضياء الحق ڪيئن مئو؟ چريا آهيو ڇا؟ پئسو هوندو ته موت کان بچي وينداسين، سواري هوندي ته بچي وينداسين، ڊاڪٽر هوندا ته بچي وينداسين. غلط ڳالهه آ. ڊاڪٽرن جون ٽيمون ويٺيون آهن پر بي بس آهن، ڪجهه نٿا ڪري سگهن. سون جي سرن سان گهر ڀريو پيو آهي. توهان رڳو اهو قطر جو بادشاهه مري ويو جو نيٽ تي وڊيو ايندا آهن. قطر جو بادشاهه جيڪي ڪجهه ملڪيت ڇڏي ويو آهي اها ڏيکارين ٿا ته هي ٽپڙ ڇڏي ويو آهي. سائين سون جي ڪار، پلنگ سون جو، ڪرسي سون جي، ها ها ڇا ڀلي صاحب هن جو ۽ هن جو هڪڙو ڪمرو ڏيکارين ٿا جيڪو سڄو سون جي سرن سان ڀريل آهي، الماريون ٺهيل هن سڀ سون جي سرن سان ڀريل هئا، تقريبن ڪو مڻن کراڙن ۾ سون رکيو آهي. اي سڀ ٽپڙ هتي پيا آهن، قبر ڏيکارون پوٺي تي ٺهي پئي آهي، ڌڻي لڳو سائين بس رڳو پٿر لڳو پيو آهي. هي آهي قطر جو بادشاهه. ٽپڙ هو ڇڏي ويو آهي، پاڻ مٽيء ۾ آهي. نه پئسو بچائيندو، نه ڊاڪٽر بچائيندا، نه ڪار بچائيندي، نه گاڏي بچائيندي، نه بنگلو بچائيندو، ڪير به ڪونه بچائيندو. مڙس مري پيو. اکيون ڇڪجي ويون هن. مٽ مائٽ، عزيز قريب، پٽ، ڀائر، چاچا، ماما، زال، ڌيون، بابا، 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 رانڀاڙ پيا ڪن، قسم خدا جو، الله سين فرمائي ٿو، توهين جيڪي کٽ جي پاسي ۾ بيٺا رانڀاڙ ڪريو نه، ان کان به آئون رب ويجهو آهيان. پر توهان پنهنجي ان ان مرڻ واري کي بچائي ڪونه ٿا سگهو. بيٺا ته کٽ جي پاسي ۾ آهيو. کڻو بندوقون، کڻو ڪهاڙيون، ڪريو جهيڙو اسرائيل سان، همراهه کي بچايو نه. نه ٿا بچائي سگهو. قرآن چئلينج ڪري ڇڏيو آ ۽ اکين سان ڏسو پيا، نه ٿا بچائي سگهون. گهرائڻ وارو جڏهن رسي ڇڪيندو ته دنيا جي ڪا طاقت روڪي ڪونه سگهندي. مرڻو آهي. موت برحق آ. هاڻي هڪڙي شيء اچي پئي ته پوء هاڻي ڇا ڪجي؟ هڪڙي شيء اچي پئي. هاڻي ڇا ڪريون؟ ٽنڊي محمد خان وٽان درياهه ٽٽو آ، ٻوڏ اچي پئي. پاڻي اچي پيو. ماتلي جو نه ڪراس ڪئين آ. پر سڌو رخ راڄي تي آس. اچي پيو. هاڻي ڇا ڪريون؟ اسين ويٺا آهيون، اسين ڪونه وينداسين. هاڻي جي ضد ڪندي ته ٻڏي. ماڻهو ڏسن پيا، ماڻهو ڀڄن پيا، ماڻهو شهر خالي پيا ڪن. موت اچي پيو، اچي پيو، اچي پيو، پڪي ٺڪي ڳالهه آهي، رسول چيو آهي، قرآن چيو آهي، اچي پيو، اچي پيو. هاڻي جو اچي پيو ته پوء ڀيڻا ڪو اها ڪا ڀر وٺون ته ڪو بچاء ٿئي. هاڻي ڪنهن جي ڀر وٺون جو بچاء ٿئي، مصيبت ته اچي پئي، موت ته ايندو، کڻي ته ويندو، هاڻي ڪا ڀر وٺون، ڪو جهلو وريون، پاسو وٺون، جيڪو ڪم اچي. دنيا ۾. آئون مير صاحب جو ماڻهو آهيان. هيڏا گوڏا ڪيس وڏو ٿيو نه مير صاحب فون ئي هڪڙي ڪندو. اڇا تون؟ آئون زرداري جو ماڻهو آهيان. اڇا هو وري هن ڦوڪائي وتا چي آئون مراد علي شاهه جو ماڻهو آهيان. سمجهيو ڪو مراد علي شاهه جو ماڻهو آهي، ڪو زرداري جو ماڻهو آهي، ڪو گورنر جو ماڻهو آهي، ڪو عمران خان جو ماڻهو آهي، ڪو ڪنهن جو ماڻهو آهي. ان تي هن کي ڏج آ ته هيڏانهن کان هوڏانهن ڪو ڪيس ڦڏو ٿيو ته آئون جان ڇڏائي ويندس. آخرت ۾ جهلو ڳول، ڀر جهلو ڳول، جيڪو توکي بچائي، جيڪو توکي ڇڏائي، جيڪو تنهنجي سفارش ڪري، جيڪو تنهنجي لاء ٻه اکر ڳالهائي. منهنجا دوست! قيامت جي ڏينهن اهو ڀر جهلو، اهي ٻه اکر ڳالهائڻ وارو هنن مسڪينن ۽ غريبن جي پاران محمد مصطفيٰ جي ذات هوندي، ٻي ڪائي ڳالهه نه. پاسو وٺو ته رسول جو وٺو، جيڪو ڪم اچي، جيڪا شيء ڪم اچي، ڇو ته موت کان ڀڄي ته اهو ئي ڪونه سگهنداسين ۽ لڇڻ پنهنجا ته توکي پاڻ اڳي ئي پاڻ هاڻي ڀائي هڪ ٻئي کان پري ڪونه آهيون. لڇڻ پنهنجا جيڪي آهن سي پاڻ کان ساريا پيا آهن. لڇڻن پاڻ وارن جو آسرو ڪونهي. ها خبردار. يوم يفر المرء من اخيه وامه وابيه وصاحبته وبنيه قيامت جي ڏينهن پيء چوندو ته مون وارا ڇورا هڙ جهنم ۾ هڻو پر مون کي بچايو. پيء پيو چوي مون وارا اولاد هڙ مون واري زال سڀ هڻو جهنم ۾ مون کي بچايو. اولاد پيو چوي ابا کي به هڻو جهنم ۾ ڏاڏا کي به هڻو سڀن کي گهلي هڻو پر مون کي بچايو. ڀاء ڀاء کي پيو چوي ته گهلي هڻو ته جهنم ۾ مون کي بچايو. ڀاء ڀاء کان بيزار، ڀيڻ ڀاء کان بيزار، زال مڙس کان بيزار، مڙس پيء کان بيزار، اولاد مائٽن کان بيزار، مائٽ اولاد کان بيزار، ڪوئي ڪسي ڪا نهين، نفسا نفسي اکيون عرش ۾ هونديون، رب مون کي بچاء، رب مون کي بچاء، رب مون کي بچاء. ان خطرناڪ ڏينهن ۾ جڏهن ڪوئي ڪسي ڪا نهين، اتي صرف ۽ صرف محمد مصطفيٰ صلي الله جي زبان پاڪ تي هي لفظ هوندا، رب امتي، رب امتي، رب امتي، رب منهنجي امت کي بچاء، رب منهنجي امت کي بچاء، رب منهنجي امت کي بچاء. ته پاسو رسول جو وٺون نه بابا، جيڪو ڪم ٿا اچي. ابا مولوي عيسيٰ آيو آهي ڀرڳڙين ۾ واعظ تي. ڪاوڙيو ويٺو آ. ڪمري ۾ ويٺو آ، ڪاوڙيو صفا ڦوڪيو. چي ٿو آئون واعظ ڪونه ڪندس. اڙي بابا هنن ويچارن خرچ ڪيو آ مسڪين. هي ڀتر اٿئون، ماڻهو آيا، ماڻهو ويٺا آهن، ڏاهو ٿي مولوي صاحب. نه نه آئون واعظ ڪونه ڪندس. ته ڦيري ڦيري اهو ڀڳل رستي تان مون کي وٺي رولي رولي منهنجا لاهه ڪڍي ڇڏيائون، آئون واعظ ڪونه ڪندس. هر مولوي ڪاڙيو ته جيڪو ٿو وڃي تنهن کي ڇنڊيو ڇڏي. هاڻي هن سان ڳالهائي ڪير؟ ڪير هن کي منٿ ميڙ ڪري جو راضي ٿئي جو اچي ٻيلي واعظ ڪري. ماڻهو ويچارا پنڌ ڪري آيا آهن پري کان. ادا ٻيو ته ٺهيو پر قاري عبدالرزاق جمالي جيڪو تلهار وارو آهي نه ان جو يار اٿو. ان کي جي نه پاڻ موڪليون ته ٿي سگهي ٿو قاري وٺي اچيس. عيسو آيو، موسو آيو، علو آيو، لکو آيو، مون سڀن کي ورائي ڇڏيو. هي جيڏي مهل قاري عبدالرزاق آيو، سائين السلام سائين هاڻي مهرباني غلطي سلطي معاف ڪجو، ڏک ڏمر دنيا ۾ ٿيندا آهن، جماعت سڳوري جي هاڻي پريشان آهي، هل هلي واعظ ڪر، پوء جيڪو ڳالهائين، پر جماعت سڳورين ته بس يار مون کي واعظ ڪرڻو ڪونه هو، پر هاڻي پنهنجو چاليهن سالن جو واسطو آهي، ماري ڇڏئي، هل ته هلون. قيامت جي ڏينهن جڏهن رب جلال واري ڪرسيء تي ايندو، هن امت کان حساب ڪتاب وٺڻ جي لاء رب جلال ۾ هوندو، رب ڪاوڙ ۾ هوندو ۽ ايترو رب جلال ۾ هوندو جو ڪنهن نبي ۾ به جرئت ڪونه هوندي جو رب جي ذات سان ڳالهائي سگهي. ملائڪن جي ٽنگن جا گوشت هيئن پيا ڏڪندا، جيڪي رب جي اڳيان قطارون ڪريو بيٺا هوندا ۽ اعلان پيا ڪندا ملائڪ، ما عبدنا حق عبادتک، رب! اسان تنهنجي عبادت جو حق ادا ڪونه. ڪونه ڪيو، مهرباني ڪري اسان جو نالو نه وٺجئين. ملائڪ رڦن پيا، نبي نفسي نفسي ڪن پيا، رب جلال واري ڪرسيء تي آهي، رب سان ڳالهائي ڪير جو رب آساني ڪري، جڏهن رب العالمين جلال واري ڪرسيء تي جلال سان ايندو، تڏهن رحمت للعالمين محمد مصطفيٰ رحمت جو جهنڊو کڻي خدا جي سامهون ويندو. رحمت للعالمين آهي، رب ڏاهو ٿي. ڪير رب سان ڳالهائي؟ رب ڏاهو ٿي منهنجي امت آ. اي غريب مسڪين منهنجي امت آ. رب ڏاهو ٿي. سمجهو قيامت جي ڏينهن رب جي اڳيان ڳالهائڻ وارو رحمت للعالمين. ته پنهنجو فرض آ ته پاڻ پاسو رسول وارو وٺون بابا. جيڪا ڪم اچي شيء. ها ها. باقي هي بنگلا، هي مال، هي مينهون، هي ٻنيون، اهي سڀ ٽپڙ پرايا آهن. ٻڌي ڇڏيو. آئون ٿو مران. هلو ٺهيو. ٻني کڻي ويندس. آئون مران ٿو، ڇورن کي چوندس اهو موبائل مون سان قبر ۾ رکجان. پيڪيج بيڪيج ڪرائجان پيو ته آئون اوهان سان ڪچهري پيو ڪريان. موبائل کڻي ويندا. اتي بجلي جي فٽنگ ڪرائيندا. پنکو بنکو ڪو اي سي. پئسا کڻي ويندا. هنڌ بسترو کڻي ويندا. ڇا ڇا کڻندا. ميون وٺي ويندا. ٻني کڻي ويندا. بنگلو کڻي ويندا. بنگلي جا ڌڻي ٻيا، ٻني پويان ورهائيندا پٽ. اي پئسن جا ڌڻي ٻيا، گاڏين جا ڌڻي ٻيا، تون هل اڳيان. هنيو. او جنهن بازار ۾ ٽوپي نڪ تي رکي سگريٽ چوٿين نمبر تي سوٽون پيو هڻي پانچا پيو گهلي، انهي بازار ۾ تنهنجو ڪفن رکيو آ.